صدای شعباز یعقوبی یک نمود صدایی است که وقتی که میشنوید در حال میخواهید که گریه کنید و آن عاشقی گذشته خود را به خاطر بیارید. عجیب. با اونجا شما رو همسفرانتان کشولا کرده، یعنی برداشته بردن. فیلم های هندوگی بجوری تماشا میکنن. از خردسالی کی رو گوش میکردید؟ شادروان استاد سفر ناظم رو گوش میکردم. گل دستت را جسته در اینجا بسیار بسیار خواهش کردند که 4 مصرع سرودی افسانه شود. Добро пожаловать в радиохолл нового радио. Прямо сейчас. Живая среда. سلام سامیان گرامی، با شما هستم رافائل گولف و این است نشر دوم سیزن نو شو برنامه محیط زنده از رادیوی نو موج 95.5 FM. باور دارم که از اینستاگرام علاقه دیدید استوریز های ما رو و انتظار هستید که کی با شما شعباز یعقوبی با صدای ماهر و دلچسبی خود سرودخوانی میکند. مهمان نوبتی ما هستند شعباز یعقوبی. دوستان عزیز خواهش میکنم یک کف کو بزنید. تشکر. خب فکر میکنم که آوازی صدای شعباز یعقوبی یک نمود صدایی است که وقتی که میشنوید در رو میفهمید که کی است و در حال میخواهید که گریه کنید و آن عاشقی گذشته خود را به خاطر بیارید. خب دوستان عزیز شروع میکنیم برنامه رو و خاطر رسانی میکنم که سرپرست کلی برنامه شو برنامه محیط زنده شرکت تیسل میباشد. تیسل نقطه دسترس و دنیای رقمی. آقا شعباز خوش آمدید. سلام علیکم. سلامت باشین. سلام علیکم رافائل. چه حال دارید؟ طبعتون چگونه است؟ رحمت. عجیب. بهترین. خب آماده هستید؟ فکر می‌کنم شما همیشه آماده هستید چون که من میدونم که در همه جا بیشتر برآمدهای شما با صدای زنده میشه و زنده خوندن برای شما عموما مشکلی ندارد. اكو скромничать, я-то это знаю. خب من میخوام اول از شما پرسان شوم. یک حادثه رو شما در یک اینترویوی خود نقل کرده اید و در اونجا گفته بودید که شما باری اول برآمد کردید در صحنه مکتب و با اونجا شما رو همسفرانتان کشولا کرده، یعنی برداشته بردن چون که شرم می‌داشتید بسیار. همین گونه بود؟ همینطور. خب این حال چگونه است؟ این حال یعنی کس با صحنه شما رو برداشته نمیبرد پیش از برآمد؟ نه این حال باشد کمان باشد آموختگری هست. آموختش دیگه. بله. بهترین. تشکر. خب بیایید با یک سرودی بهترینتون شروع میکنیم برنامه امروزه رو. کدام سرود میشود در اول؟ سرود از منصور بنویس. چون که حالا من گویم که این ساحه رو همچون پروفسیونال چی نکردم، پیشه نکردم. یک سرود از منصور پیشکشی شنوندگان. بله. خب امروز مهم نیست که سرودهای شما در اونجا همش باشند. سرودهای دوست داشتهتان باشند هیچ گپ نیست. فکر میکنم از همه مهم با صدای زنده و سرودهای دوست داشته مردم رو سرایید. خب بله، مرحمت. شروع میکنیم سرودی منصور بنویس در اجرای شعباز یعقوبی. رفتیم. بنویس ورهاوری رو، بنویس از من، بنویس باشه یکی بود، بنویس
بنویس از آن که چوش از دیده چکی بمونه دقیق بنویس دنیای منی همه رویای منی منم آن بی تو بی من تو هنوز دریای منی بنویس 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 غریبونه شکستم من اینجا تک و تنها دل خسته ترینم در این گوشه دنیا ای بی خبر از عشق نداری خبر از من روزی تو بیایی نمونده اثر از من بنویس دنیای منی همه رویای منی منم آن بی تو بی من تو هنوز دریای منی بنویس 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 احسن یک کفکوبی خوش میکنم صدایتون خسته نباشد فکر میکنم که اینجا نشستگان و اینچنین شنوندگان ما همون محبت اول عشق اول خود رو به خاطر آورده کم گریستند با جویی در تاکسی نشستن خب تشکر صدایتون خسته نباشد خب شعباز ما میدونیم که کسب شما دیگر است شما به حیث انجینر پروگرامیست در سیستم ها خونده اید سیستم برنامه سازی رو خونده اید تحصیل کرده اید اینی حال در همین ساحه فعالیت میکنید نه اینی حال فعالیت نمیکنم ولی کار کردم یک مدتی کوتاه چگونه بود فهمیدید که این از شماست از شما نیست یا که شخص اگر موسیقی دا شوق داشته باشد اگر پیش بردن خواهد چند قدر وقت باشد وقت کمی میکند برای همین گفتیم چند قدر باشد در همین ساحه وقت خود را صرف کنیم بهترین خب ما نواری های زیاد رو حتما از شما انتظار هستیم و اینچنین میخواستم فهمم در عائله شما یگان نفر صنعتکار بودند میسراییدند یا که در خانه یا که در صحنه نه عموما نه هیچ کس صنعتکار نیست وقتی که در خانه فهمیدن که شما سرود میسرایید چی گفتند یگان فکرشون رو چگونه بیان کردن راضی بودند راضی نبودند مخلصای اشدی من یکی از مخلصای بهترین من پدرم هستند پدرم مادرم البته خانواده من هستند بهترین وقتی که از خانه بودن خلاص راضی بودند یعنی که بله بهترین وقتی که در خانه اویله خصوصا پدر و مادر انمون خوبی شما یا اینکه کسب انتخاب کرده شما رو دستگیری میکنند فکر میکنم این از همه برای انسان مهم است در زندگی و با شما بیشتر الهام میدهد که در همین ساحه کار و فعالیت کنید همین طور است بهترین خب بگذار که همه پدران و مادران همون خواهش و چیزی که در دل فرزندانشون هست دستگیری کنند و فرزندانشون در همون ساحه انتخاب کردهشون کسب و کارشون رو بیشتر پیش برند خب شعباز اینچنین ما میدونیم که شما بیشتر دوئت میسرایید یک دوئتی بسیار در دل مردم جوش شده یعنی که دوئتی که همراه
Баха 84 сароида буде. Бале. Бисёр бадили мардум писанд омад. Метавонед каме дар он бора нақл кунед. Шумо то ҷое ки ман медонам бо ҳамроҳи Баха аз хурдсолӣ дӯст ҳастед, дар як ҷо калон шудаед. Каме дар ин бора метавонед нақл кунед? кӯтоҳ метавонам. Марам. Бо Баха 84 аз давраи кӯдакӣ мо шинос будему, лекин аз садои ман он кас бохабар набуданд ва ман ҳам дар ҳеҷ куҷоам намехондам. баъд бо мурури замон хай оста мо бо наздиктар шудем. баъд кадом ҷамома дида мо суҳбат доштему, ман худ ба худ замзама кардам чӣ сурудиро. баъд гуфтанд ки овози садои соз дорӣ, буду касак як дуэт кунем. баъд ҳам як дуэт кардем. якум суруде ки мо бо ҳамроҳӣ Баха 84 хондем орзуи ягона аст ва дуюминаш дар суруди сол буд, хато накунам 2013 бошад ё 2014 сол мо дар суруди сол баромад кардем зинда, мардум нағз қабул кардан. баъд оста ба як 3-4 суруди дига бо ҳамроҳи акаи Бахтиёр мо пешкаши шунавандагон карда будем. беҳтарин. хуб, то ҷое ки ман медонам айни ҳол акай Баха 84 Бахтиёр бас карданд репсароиро, ҳамтар аст? бале, айни ҳол бас карданд, дуруст. барои чӣ шумо намегӯед ба мо? сирро фош намекунед ба мардум? чӣ ба сир? ман намедонам чӣ ба бас карданд, лекин медонам ки бас карданд. беҳтарин, ташаккур. хуб, биёед мегузорем ба суруди навбатӣ. суруди навбатӣ кадом суруд мешавад? суруди навбатӣ ин сурудро ҳама дӯст медорад, ман ҳам беҳад дӯст медорам. айёми кӯдакӣ, айёми даврои бачагӣ ба ёд мерасад. ин суруди Алек Фезов Лакатум. беҳтарин суруд, бале, фикр мекунам ҳамагон ин сурудро дӯст медоранд. маромад. суруди Алек Фезов Лакатум дар иҷрои Шаҳбоз Якубир аз мавҷи 95.5 FM радиои Нав. рафтем. Chi meravigano Simozito Moroshunios Parvona robu Vasuzi dile Tu hiyagilam rogudos Tu biojonu dilam rogudos Lakatum ay lakatum Ay me lakatum kai lakatum ay lakatum bevafoi dil baraka jomo dilaka umri man rafta borafoi چشم من از من جدایی لکتم ای لکتم کی میایی لکتم لکتم کی لکتم ای لکتم بوفایی دل برکت جانو عمری من رفتم با رفایی
تشکر. براوو احسن. یک کفکوبی خوش میکنم. بهترین صدایتون خسته نباشد. دوستان عزیز، نفرانی که اینی حال با ما پیوست شدند خاطر رسان میکنم که این است شو برنامه محیط زنده از موج 95.5 FM رادیوی نو. اگر شما خوش داشته باشید که با شهباز اکوبیر که مهمانی نوبتی ما هستند سوالهای خود را پیشنهاد کنید یا اینکه یگان سرود درخواست کنید میتوانید با سایت newradio.tj در اومده پیشنهاد کنید سوالهای خود را. اینچنین در اینستاگرام پریمو افیر است و برنامه پورا رو شما میتوانید از یوتیوب کانال رادیوی نو یک هفته پس تماشا کنید. خب خاطر رسان میکنم که سرپرستی کلی برنامه شرکت تیسل می باشد. تیسل نقطه دسترس با دنیای رقمی. خب اکر شهباز میگذاریم با سوالهای دیگر. شما چگونه که گفتم ملکه شما دویت با بسیار سراینده ها خونده اید، یک چند دویت ها هست. یکون دویتی که مثلا با دل شما بیشتر نزدیک است و همون دویت رو میخواهید که بیشتر سروید؟ سرودها هیچ وقت اینش با دل نزدیکتر و یش از دل دورتر این خیلی نیست. همون سرود خودش از درون یک الهام پیدا میشد، سرود هم پیدا میشد. برای این همه سرودها در نظر من در نظر خودی شخصی من خوب هستند. ما جدا کردن نمیتونیم رفع. بهترین تشکر. و یک چند ماه پیش همراه مینا بهارلوی و یک دویتی خوب کردید که در بین مردم خوب قبول شد. اما اینچنین ما همراه گروه یک جا تصمیم گرفتیم که برای اون که بیشتر در بین مردم پخش شود چون که سرود رو خوب قبول کردن یک کلیپ ثبت کنیم و روزهای نزدیک کلیپ هم برایت گویم خطا نمیکنیم. همینطور است؟ روزهای نزدیک. بهترین. همون ایده دویت چگونه پیدا شد میتونه در این باره کمی نقل کنید؟ ایده دویت هم یک باره در چی جمع اومده ما نشسته بودیم، من خیلی که نقل کردم پیشتر با همراهی بخش تو چو فکر میکنم که همین دویت ها همشون همین خیلی پیدا میشوند. در اگون چرابینی یک جای وقتی که می‌نشینید با دوستان دو کسا بعد بیا یک سرود میکنید. بهترین تشکر. خوب اینچنین در اینستاگرام اینجا یک چند سوال ها پیشنهاد شدند از شما میخوام پرسان شوم. شهباز اکوبیر شاگرد قبول میکنند؟ اینجا سوایر زاده پرسیدند. مامور. بسیار نام عجیب. متاسفانه نه، چون که خیلی که شما میدونید من یگان مکتب موسیقی رو ختم کردگی نیستم. بعد من تصور نمیکنم که یک شخصی دیگر رو چخیل میاموزانم این چیز رو و در فکرم نیست. راستی فهم و تشکر. و اینچنین اینجا حزب الله به فکرم پرسیدند از شما که روزی فراموش نشونده در حیات شهباز اکوبیر کدام روز بود؟ از وقتی که موضوع ما موسیقی و سرویدن است، روزی فراموش نشونده همون روزی است که مرا در تلویزیون نشان دادن، آواز تلویزیون برآمد کرده بودیم. همونجا همه کسا اویلاوی همون روز فراموش نشونده است، چون که یعنی که با همراه اویلا نشسته. بله. همه اونها انتظار بودید که شما رو نشان میدن. اما تا جایی که من میدونم متاسفانه شما با دورهای دیگر نگذشتید، با دو دور گذشتید. به فکر دوره یکم با کوتاه نقل کنم. دوره یکم سرودی авзалшо устод авзалшо шодиро хондам. ёдаш ба хайр бод ишқи кӯдакӣ. якум давро гузашта, баъд дуюм давро падарам гӯям ки маҷбур неё хоҳиш кардан суруди як фалакро саро. он вақт ман акун нав ки мехондам он қадар овози бақуввате ки гӯям ки ба ин соҳаҳои жанрҳои фалак, жанри фалак хело бақувват аст. من گفتم که پدر آواز من ممکن که نرسد این چیزا. بچم همیرا میخونی؟ گفتم خب پدر. بعد ما گفتم میخونی جهان گردم سر کرده هر دردم. همین سروده بعد سرویدیم جای استاد سنگالی میرزایی بودم بسیار سختگیر. گفتم نگذشتی. همین که تمام. خب بعد از مثلا اینی ها که شما مشهور شدید کم بیش در بین مردم گویم خطا نمیکنیم، در اگه اونجا سنگالی میرزا رو خوردید گفتید که شما ما را از آواز طلایی غلطانده بودید.
اكو وقت که میگذرد آدم ظاهرا دیگر میشود که ممکن نشناسند. ما سلام علیک هستیم میبینیم استاد گپ میزنیم میگه من حالا یگان بار نگفتم که استاد مرا از سرودی سال شما سر کردگی. اکثر گفتگی نیستم یگان بار. تشکر. و این چونین اینجا یک خواهش شده است که سرودی خدا بود یار رو کمی زمزمه کنید زنده. امکانیت است؟ خب. خدا بود یاره قرآن نگهداره سخی مددگاره سخی مددگاره الا یار جان خطر دارد جدایی نیحالی به ثمر دارد جدایی بیا که ما با تو یک جا نشینه که مرگی به خبر دارد خدا بود یاره قرآن نگهداره سخی مددگاره سخی مددگاره. احسن. خواهش میکنم یک کف کوبی بهترین. صداتون خسته نباشد. این بود درخواستی از بولو. تشکر برای سوال و درخواستتان و فکر میکنم این حال میتوانیم گذاریم با سرودی دیگری که در نقشه بود برای سراییدن. کدام سرود میشود؟ سرودی صدای دل. بله مرحمت. در یک فیلم تاجیکی بود. صدای دل خاموش است. بله. فکر میکنم رستم. رستم مینارید سرودی همون کس رو ما میسراییم. بله مرحمت. و مردم هم خیلی معقول است. بهترین سرودی صدای دل از رستم در اجرای شهبازی اکابیر. رفتیم دوستان عزیز. یاد کردم تو را بسوزم ای به وفا یاد کردم تو را بسوزم ای به وفا صدای دل خاموش است نوای دل خاموش است صدای دل خاموش است نوای دل خاموش است. با میرفت به صحرا من تنها از تو جدا با میرفت به صحرا من تنها از تو جدا رفتی ای خوشبوتر از گلهای عشق از گلهای عشق رفتی ای زیباتر از دنیای عشق از دنیای عشق صدای دل خاموش است نوای دل خاموش
خاموش است نوای دل خاموش است براво احسن خوش میکنم یک هفته تشکر زیاد خب میگذاریم با سوالهای دیگر خب بسیاری ها میدونند که شهباز یعقوبی بیشتر سرودهای رمانتیکی میسرویند خب سرودهایی که مثلا شما گوش میکنید و همون عشق و محبتی که جدایی خود رو به خاطر میگیریم خطا نمیکنیم برای چی این گونه است شهباز یگان عشقی رد کرده داشتند که بسیار در این باره سرود میسرویند نه رافائل عشقی رد کردن نیست هنگامی سرود ایجاد کردن сан'аткор бояд худро як ҳамон муҳити ҳамон ошиқӣ бошад ҳамон давраи ошиқӣ ё ин ки агар ошиқӣ дошта бошад як худро тасаввур кунад ҳамхел тасаввури чиқирда бояд равад санъаткор ман ҳам ҳамин тавр бошад ягон нимашад бошад ба фикри худ ҳам кинои ҳиндугӣ ва ҳам хеле ягон филмҳо бошад ё ки ягон суруде ки ман гӯш мекунам ягон филме тамошо мекунам ба ман як илҳом метиҳад баъд ҳам хел идеяи хуб ба сар меояд сурудое ки ман ошиқӣ месарам аз ошиқии ман нест фақат ин тасаввури санъаткории ман аст беҳтарин ташаккур хуб шумо зуд ҳамроҳи ҳамсаратон нишаста ягон филмҳои ҳиндуӣ тамошо мекунед ё ин ки на қадар не ман филмҳои ҳиндугӣ ба ҷои тамошо мекунам баъд ба ҷои гирья мекунед ки ҳеҷ кас набинад ташаккур хуб дар инҷо макс қосимов ҳамроҳ шуданд мегӯянд садоятон хаста набошад саломат бошед макс гимни моро гуфтан сароидед шумо бо макс қосимов ҳам бисёр робитаи дӯстии хуб доред аз шоу-бизнеси тоҷик ҳунару маҳорати кӣ бештар ба шумо писанд аст яъне ки дар телефонатон вақте ки гиреман ҳамун листи мусиқиятонро гузоред сурудҳои киро бештар гӯш мекунед ман бисёртар оркестр гӯш мекунам асбобҳои мусиқӣ ки оркестр менавозад мусиқии хулаҳо симфонический ам хеле мусиқии оркестр гӯш мекунам баъд бисёр вақт сабки хондани ман ки тез дар гӯши мардум мешинад аз ҳамун сабабе аст ки ман сарояндагои худмон мисол як намуд сароянда гӯш намекунам чунки сабки овоз монанд мешавад ба ҳамин хотир кам ҳамин чи суруди беҳтарин аст ҳамаи сурудо беҳтаринанд ҳамаи сурудо хубанд сарояндагои хубам дорем овозои беҳтаринам ҳастанд ман гӯш мекунам як бале ташаккур ва аз хурдсолӣ гӯем мухлиси кӣ будед метавонем ана ин гуна пурсон шавем айни ҳол медонем ки шумо бо бисёри онҳо дӯст ҳастед намехоҳед ягон нафарро ранҷонед бед суолро дигар гуна мекунем аз хурдсолӣ киро гӯш мекардед ман бисёртар шеърои шодравон устод зафар нозимро гӯш мекардам овози бақуввати хел гол даста туро ҷуста даста туро дида умре рафта боз беҳтарин ташаккур хуб инҷо як кас навистааст ки шумо арҷит синхи тоҷикӣ ҳастед ташаккури зиёд арҷит синх бале медонед ки аст арҷит синх имрӯз рафта дар гугл занед баъд ёбед ташаккур хуб мегузорем ба суруди дигар суруди навбатӣ аз шодравон баҳроми ғафурӣ мо бо он кас бисёр робитаи наздик доштем дар ҳолатҳои эҷод кардан бисёр маро ба ҳамин роҳ пеш мебурданд бисёр маслиҳатҳои хуб медоданд як суруд аз баҳроми ғафурӣ беҳтарин суруди баҳроми ғафурӣ дар иҷрои шаҳбоз якобир аз барномаи муҳити зинда рафтем азизам аз ман марад биё ба сӯи ман биё ҷудоӣ байни мо бу ту
هرگز نیاورد خدا توی میزون آفری باغ و بهار زندگی تو رو فقط برای من خدایا است خدا عاشقی رویت منم با او پروینم توی عاشقی رویت منم با او پروینم توی عاشق رویت منم با او پروینم توی عاشق رویت منم با او پروینم توی عزیزم از من مرا بیا و سوی من بیا جدایی بین ما و تو هرگز نیاورد خدا توی میدون آفری باغ و بهار زندگی تو را فقط برای من خدایا است خدا عاشق رویت منم با او پروینم توی عاشق رویت منم با او پروینم توی احسن بهترین خواهش میکنم یکف کوبین رحمت صدایتون خسته نباشد زیاد خب اینجا بسیار سوال شده ایستاده است که آلبوم نو کی می شود آلبوم کی می شود عموما خب در طول 8 سال باشد یا 9 سال اگر خطا نکنم من فقط تنها 2 سرود پیشکش کردم این گناه من است ما نصیب تصمیم گرفتیم که یک آلبوم خوب پیشکش کنیم من با سبک چه بگم سبک خارجی современный خیلی با مرور زمان یک سبک تاجیکی و ناله‌های تاجیکی و خارجی آمیخته کردم بله بهترین تشکر خب آینده نزدیک شاید یگان سرودی نو است پیش از آلبوم بله سرودی نو هست یکی از سرودها با همراهی محمد جان می شود محمد جان هم به حد سرانده خوب است
ما یک تصمیم گرفتیم هم آهنگساز است هم سرود می‌نویسد. بهترین بله با میدونم. من روان کرد گوش کردن بهترین سرود است. نصیب روزای نزدیک ما مصلحت کردیم که رادیوی نو برنامه ژивая среда میگذرونیم بعد کارش سرود میشیم. ولی استاد ما یک آلبوم خوب پیشکش میکنیم نصیب. بهترین تشکر. در آلبوم همه سرودهای نو میشوند و یک بار اونها رو بله میگذارید. همه سرودهای نو. بهترین. حتما انتظار باشید مخلصان شعباز کبیر. ما نیز حتما انتظار هستیم. تشکر. و اینچنین میخوام در اینجا خاطررسان کنم که بهترین نوازنده ها ما رو همراهی کرده ایستادند، یعنی نوازنده هایی که همراهی تمام هنرمندان ما همکاری میکنند. اینجا همراه ما هستند باقیف محمد جان، خواهش میکنم یک کفکوبی براشون. ایدیبک توشف همراه ما هستند و نیوزف سنت الله. تشکر. خوش آمدید. تشکر که هستید و انا میگونم سرودهای هنرمندان محبوب دلها رو با موسیقی و نوازش خوب خود رنگین میسازید. تشکر. خواهش میکنم نباشد سرود آخرین رو بسراییم و با همین برنامه رو جمع بس کنیم. سرود آخرین؟ بله. قبل از سرود میخوام مینادوری خود رو با رادیو نو بیان کنم و شما رحمتی کلام که دعوت کردید و نصیب باشد همکاری ما حالا از پیش است. شعرهای نو، سرودهای نو رو ما پیشکشی شما میکنیم. بهترین. و فکر میکنم که در رادیو نو رهبریت و همه نفرانی که در اینجا کار میکنن شما رو دوست میدارن، چون سرودهای شما رو چون که بیشتر میگذارند. من شخصا میدونم و وقتی گفتم که شعباز کبیر میشود همه تا که او زور من حتما میام اشتراک میکنم گفتن. تشکر. مرحمت. کدام سرود میشود؟ مصلحت ما که پنجم سرود نبود کو رفت. ما میتونیم سرودی رقص بکن شور. بله مرحمت. رقص بکن شور بده، رقص بکن شور بده، خرمن زلفان الله ماه شبستان. چرخ بزن چرخ بزن، چرخ بزن چرخ بزن، با پیاله چشمان الله آفت دوران. میرا بیاز باری من بود چرا آن شب و روز چرا آن شب و روز چرا میرا بیاز باری من دوری چرا آن شب و روز چرا آن شب و روز. رقص بکن شور بیده، رقص بکن شور بیده، خیرمنی زلفان ماهی شبستان. چرخ بزن چرخ بزن، چرخ بزن چرخ بزن، با پیاله چشمان الله ماهی شبستان. میرا بی کرده فراموش چرا آن شب و روز چرا آن شب و روز. میرا بی کرده فراموش چرا آن شب و روز چرا آن شب و روز. رقص بکن شور بده، رقص بکن شور بده، خیرمنی زلفان ماه شبستان. چرخ بزن چرخ بزن، چرخ بزن چرخ بزن، با پیاله چشمان الله ماه شبستان. خیرمنی زلفان الله ماه شبستان، با پیاله چشمان الله
افت دوران. احسن تشکر تشکر. من میخواستم برنامه رو جنباز کنیم اما در اینجا بسیار بسیار خواهش کردند که 4 مصرع سرودی افسانه شود. باز شبها بیدارم یادتم میبرسم و ستاره راهنما افسانه افسانه مثل خواب شیرین دست به دست با تو نازنین دنیای آرام بیا ماند پیاله یا به یک روز بیت چند سال عذاب ماهی یگانه یاری. بهترین تشکر که خواهش مخلصانتان رو رد نکردید. دوستان عزیز بار دیگر خاطر رسان میکنم که این بود نشر دوم سیزن نو شو برنامه محیط زنده از موج 95.5 FM رادیوی نو. با شما بودم رافائل گولوف و مهمان نوبتی ما بودند شهبازی اکابیر. اینچنین خاطر رسان میکنم که سرپرستی کلی برنامه شرکتی تیسل میباشد. خوب اینچنین شما میتوانید در یوتیوب کانال در آمده برنامه را تماشا کنید. حتما فکر و اندیشه خود را اویدی برنامه نویسید و خواهش کنید که در برنامه های آینده کدام سراینده های دوست داشته شما را ما دعوت سازیم با برنامه. تشکر. خیر سامیان گرامی این بود نشر نوبتی شو برنامه محیط زنده از موج 95.5 FM رادیوی نو. خیر. Новое радио.